بارڊر درگاهه شريف ۾ مرڪزي ساليانو ڇهاسيون شهداء ڪربلاء ڪانفرنس مسجد صدر جماعت اهل سنت ڊاڪٽر مولا بخش جوڻيجو جي نگراني ۾ ٿيو جنهن ۾ درگاهه مشوري شريف جي منظور احمد مشوري، مسڪين سائين دلبر سائين ماتليارو، حافظ فاتح حسيني، مفتي محمد طاهر جوڻيجو، حافظ علي اڪبر قاسمي، سيد آصف علي شاهه راڻيپورارو شرڪت ڪئي جڏهن ته ذڪر مولا حسين جي عظيم قرباني تي روشني پڻ وڌي جڏهن ته پروگرام جي ڪمپيئرنگ حسيني رضا جوڻيجو ڪئي انتظاميا ۾ حافظ زاهد حسين جوڻيجو، حسيني ساجد جوڻيجو، سراج احمد سومرو، ساجد جت موجود ها جڏهن جلسي کي خطاب ڪندي عالمن سڳورن بيان ڪندي چيو ته ڪربلا جو واقعو ڪنهن مذهب جو نالو نه بلڪه انسانيت جو نالو آهي حضرت امام حسين عليه السلام جن قرباني دين اسلام لاء وڏي باعث فخر آهي اسان مسلمانن کي گهرجي ته انهن جي ڏسيل واٽ تي هلون فرقيواريت کي هٿي ڏيارڻ لاء اسان مسلمانن کي هڪ ٿيڻو پوندو امام حسين عليه السلام مقام يزيد کي شڪست ڏيڻ تي مجبور ڪيو جڏهن ته پروگرام جي شام غريبه راڻيپور جي پير آصف علي شاهه پڙهي ٻڌندڙن کي جهومائي ڇڏيو ڪربلا جو عظيم واقعو انسانن کي هميشه ياد رهندو لازوال قربانين کي ياد رکڻو پوندو پروگرام جي آخر ۾ ننگر جو اهتمام پڻ ڪيو. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو Sindh news web T V.